ناظر ملاقاتيار لڳ پڃاري ڪينال مٿان اڏيل ڪيترائي ڪکاوان گهر حد دخليون ڄاڻائي ڊاهي پٽ ڪيا ويا آهن، جنهن سبب متاثر کليل آسمان هيٺ بي يارو مددگار ويٺل آهن. ان حوالي سان ڏسو ٿا وقار احمد سٺيو جي هي رپورٽ. آهيون ملاقاتيار ڀرسان ڳوٺ فال موڙي جتي آبپاشي عملي جي طرفان غير قانوني اڏاوتون جيڪي هنن غريبن مسڪينن جون پٽ ڪري ڇڏيون آهن ۽ هنن جي کاڌي پيتي جو به اڃا تائين ڪنهن به بندوبست ناهي ڪيو. هي ويچارا کلي آسمان هيٺ هن ڪاڙهي منجهه ويٺا آهن. هنن وس وارن کان اپيل ڪئي آهي ته اسان جي مدد ڪئي وڃي. مسڪين اڄ لانگهي لنگهڻ ويٺا آهن. ڪجهه ڪو سرڪار کان پڄي ته ڪجهه کاڌي پيتي جو ڪجهه ڪو تنبو بنبو اسان کي ڏي. جي نه ته اسان جا ٻچا رلي ويندا. هڪڙا ته رلائي ڇڏيا ٻيا اسان جا رلي ويندا. اسان جا تڏا ڀڃي ڇڏيائون. اسين ڪڏهن وڃون ڪڏهن منهن ڪري وڃون. ته اسان ڀلا ڪهڙو ڏوهه ڪيو حڪومت ٿي اسان جا ننڍڙا ٻار آهن بي سمجهه ويچارا تنجڻن وارا اسين ڪٿي کڻي رلايون اسان کي مدد ڪجهه ڏين ته اسين ته ٻچن کي ڪجهه ڇانء ڪري ڏيون اڳيان ٺهيل تڏا ٺهيل اسان جا حڪومت ڊاهرائي ڇڏيا اسين ننڍڙيون نياڻيون کڻي ڪٿي وڃي روڊن تي ويهون ڀلا اسان جي معصوم نياڻيون رون پيون اسان کي ڪجهه ٽيڪ ڏين ته اسين ته ڪجهه ٻچن جي ڇانء ڪري ويهون. اها برو صبر اها ڇانء صاحب ته ڊاهي ڇڏيون اسان کي ڪيڏانهن به ڪونه ڪواڻ ڪٿي ويهنداسين ڪٿي ويهنداسين ڪير زميندار به اسان کي ڪونه ويهڻ ڏيندو تنهن جي ڪري مهرباني پڄي اوهان کان ته اسان سان معنيٰ مدد ڪريو. تو نالو آ منهنجو ذات مير بروهي اسان وٽ ڪا شيء ڪونهي نه ڪو کاڌي لاء ڪاڙهي ۾ ويٺا آهيون اسان سان حڪومت ڪجهه مدد ڪئي ني ڪا شيء ڪونهي غريب آئون ساکي جو مزدور پٽ ويو منهنجو ڪونهي يار حڪومت اسان سان مدد ڪجي مهرباني ڪري اسان کي ڪجهه غذا تنبو جا کاڌي شيء راشن ڏني. ڀاء اسين غريب مسڪين ماڻهو آهيون اسان جي مدد ڪئي وڃي نه ڪو ڪاڙهي ۾ تنبو نه ڪو ٻيو اسان کي ڪهڙي خبر اچي اسين ته مزوري جي پويان نڪري وياسين آياسين ته اچي ڏساسين ته گهر سڀ ڊهيا پيا اسان جو ٻار ٻچو ويچارو ڏٺوسين اسين دلي پاڻ ئي ڪونه جهلي ڇڏياسين اسان سان انصاف ڪيو وڃي اسان جي گورنمينٽ کي اپيل آهي اسان جي غريبن مسڪينن جي هينئر مدد ڪئي وڃي. ننڍڙا ويچارا صفا بکن ۾ پيا ڪڙهن ۽ نه ڪو تنبو ڏئي وڃي ڀلا حڪومت کي کپي اسان سامان ته ٻن ٽن ڏينهن جو ڏئي جيسين اسين ڪو ڪي بلو ڪريون هاڻ اسين ته معنيٰ ڪاڙهي ۾ رڻ ۾ ويٺا ننڍڙا ٻار اسان جا صفا دربدر ٿي ويا آهن هاڻ اسان جا ڪو واهه ڪريو نه ته اسين اسان جا ٻار ته بکن ئي مري ويندا هليا. جي ناظرين اوهان هنن جا ويچار ٻڌا هنن جو چوڻ آهي ته جيڪي به اعليٰ آفيسر آهن اهي اسان جي مدد ڪن جيئن اسين ٻن ويلن جي ماني کائي پنهنجي ٻچن جو پيٽ گذر ڪري سگهون ڪئميرا مين ارشاد علي سان گڏ Waqar Ahmed Sathio Mehran T V news ملاقات.